که در تمام جهان این مشکل حاضر عین حال پیدا شده است. تأمین سوزشواری برای هواپیماها در تاجیکستان از موضوعهای اساسی نشست خبری آژانسی اویاسیون شهروندی بود. این موضوع پس از آن داغ شد که روسیه از 1 ایون صادرات سوخت هواپیما یا کراسین را تا 30 نوامبر امسال موقتا منع کرد. مقامات تاجیک میگویند که در تلاش وارد کردن سوزشواری از کشورهای دیگر هستند. агентии авиации граждане ва ширкатҳои сӯзишворие ки таъмин мекунад ба авиатсияи ҷумҳурии тоҷикистон айни ҳол корбарӣ карда истоданд бо қазоқистон, туркманистон ва айни ҳол нақша карда истодаем ки дар куҷо зиёдтар маълумот гирифта истодаем ки сӯзишворӣ бошад ки шаҳрнома бандем ва ворид шудани сӯзишвориро ба роҳ монем. айни ҳол захираи сӯзишворӣ ҳаст, вале қайд кардан ба маврид аст ки ширкатҳои сӯзишворие ки дар ҷумҳурии тоҷикистон кору фаъолият мекунанд айни ҳол як ҳафта пеш ҳамашон ба сафари хизматӣ масъалаи дарёфт кардани сӯзишворӣ ва бастани шартнома корбарӣ карда истодаем. جزئیات این گفتگوها با قزاقستان و ترکمنستان فاش نمی شود. агентии авиатсияи граждани ин корро назорат карда истодааст ва намояндагони ширкатҳои сӯзишворие ки дар тоҷикистон кору фаъолият мекунанд айни ҳол дар сафар астанд. در این نشست نگفتند که ذخیره سوخت هواپیما در تاجیکستان چقدر مانده است. اول ماه ایون خبرگزاری از پلوس با تکیه به وزارت انرژتیک تاجیکستان نوشت در کشور قریب 60,000 تن از ذخیره سوخت هواپیما است که تا آخر ماه نوامبر باید کافی باشد. در پی حمله های دوامدار پهپادهای اوکراین به کارخانه‌های کارکرد نفت روسیه در این کشور کمبود شدید سوخت و بالاروی نرخ آن به میان آمده است. این حالت به تاجیکستان هم رسید چون روسیه تامین کننده اساسی تاجیکستان با سوزشواری می باشد. طبق آمار رسمی تاجیکستان سال 2025 از روسیه بیش از 1.2 میلیون تن محصولات نفتی از جمله سوخت هواپیما خریده است. تا سال گذشته وارد کردن سوخت هواپیما به تاجیکستان در اختیار شرکت تأمیناتی سوزشواری بود. سال گذشته مقامات گفتند که 2 شرکت دیگر هم وارد این بازار شدند، اما نام مالکان این 3 شرکت اعلام نمی شود. گران بودن سوخت هواپیما در تاجیکستان قبلا نگرانی شرکت‌های هواپیمایی و سفیر ترکیه در دوشنبه را به میان آورده بود.